داۋامىنى ئاڭلايسىز، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. بەزى دۆلەتلەر بولسا ئۆزى ئارقىدا تۇرۇپ، ئەل ئارا كىشىلەرنى ئالدىغا چىقىرىپ، جۇڭگونى ئەيىبلىدى. ھەر قايسى دۆلەتلەر سىياسەت ساھەلىرىدە ۋە ئەھلى بىلىم ساھەلىرىدە ھەر قايسى ئۆزىنىڭ ئىقتىدارى يەتكىچە يېڭى سىياسىي ئۇقۇملارنى ياساپ، مەسىلەن، ئۆتكۈزگۈچ، مەسىلەن، ئۆتكۈزگۈچ، كەچۈرۈڭلار، جۇڭگونىڭ ئۆتكۈر كۈچى، جۇڭگو قەرز بەرگۈچى ئىمپېرىيالىزم، جۇڭگو يېڭى جاھانگىرلىك، جۇڭگو رېۋىزىيونىست، جۇڭگو يېڭى مۇستەملىكىچى دەيدىغان ئۇقۇملارنى ياساپ چىقتى. گەرچە غەرب دۇنياسى ئۇقۇم ياساشتا ئىزچىل، ئەستايىدىل ۋە جىددىي دەپ قاراپ كەلگەن بولسىمۇ، لېكىن جۇڭگوغا ھۇجۇم قىلغاندا بولسا ياسىغان ئۇقۇملار ئىلمىي بولماي قالدى. بۇ يەردە خىتاي نېمە دېمەكچى؟ مۇشۇ ئۇقۇملارنى ياساپ چىقتى دەيدۇ. دەل مۇشۇ ئۇقۇملارنى سەن بۈگۈن قىلىۋاتقان ئەمەلىي ھەرىكەتتىن، ئوبيېكتىپ پائالىيىتىڭدىن، مەيلى قانداق بولۇشىدىن قەتئىينەزەر، سېنىڭ ئوبيېكتىپ پائالىيىتىڭدىن ئېلىپ ياساپ چىققان سىياسىي ئۇقۇملار. سەن بۇنى قەستەن تۆھمەت بىلەن ياساپ چىقتى دەيدۇ. بۇنىڭ ئىچىدە، مەسىلەن، يېڭى مۇستەملىكىچى ئاشكارا بولدىغۇ. لاتىن ئامېرىكىسى، ئافرىقىدا، ئوتتۇرا ئاسىيادا قىلىۋاتقىنىڭ ئاشكارا بولدىغۇ. يەنى نېمە دەپ ياساپ چىققانلىق، قىلىۋاتقان ئىشىڭ شۇ تۇرسا، بۇنى قانداق غەرب دۇنياسى ياساپ چىققان بولىدۇ؟ ئوچۇقىنى ئېيتقاندا، غەرب دۇنياسى جۇڭگوغا قارشى كۈچلەر قىلىدىغان ئىش يېڭى بىر سوغۇق مۇناسىۋەتلەر مۇھىتى يارىتىشتىن ئىبارەت. ئوچۇق ئېيتقاندا، غەرب دۇنياسىدا جۇڭگوغا قارشى كۈچلەر قىلىۋاتقان ئىش يېڭى بىر سوغۇق مۇناسىۋەتلەر مۇھىتى، سوغۇق مۇناسىۋەتلەر ئۇرۇشى مۇھىتى يارىتىشتىن ئىبارەت. جۇڭگو بىلەن ئوتتۇرىدا يېڭى سوغۇق مۇناسىۋەتلەر ئۇرۇشى قىلىش ياكى بىر مەيدان قىزىق ئۇرۇش قىلىش ئىزچىل ھالدا غەرب دۇنياسىدا جۇڭگوغا قارشى كۈچلەرنىڭ ئارزۇسى بولۇپ كەلدى. نېمە دەيدۇ؟ جۇڭگو بىلەن ئوتتۇرىدا يېڭى سوغۇق مۇناسىۋەتلەر ئۇرۇشى قىلىش ياكى بىر مەيدان قىزىق ئۇرۇش قىلىش ئىزچىل ھالدا غەرب دۇنياسىدا جۇڭگوغا قارشى كۈچلەرنىڭ ئارزۇسى بولۇپ كەلدى. قىسقىچە ئېيتقاندا، غەربنىڭ بۇ بىر قېتىملىق جۇڭگو تەھدىتى نەزەرىيىسى دولقۇنى يېقىنقى يىللاردىن بېرى غەربتە كۆتۈرۈلگەن، ھېچ بولمىغاندا ئۈچ قېتىملىق يېڭى سوغۇق مۇناسىۋەتلەر ئۇرۇشى تەپەككۇرى ئۈستىگە قۇرۇلغان. بىرىنچى، جۇڭگونىڭ تەرەققىيات جەريانىدىكى سىياسىي تۈزۈمىگە غەرب دۇنياسى سوغۇق مۇناسىۋەتلەر ئۇرۇشى تەپەككۇرى بىلەن مۇئامىلە قىلدى. يېقىنقى دەۋرلەردىن بېرى سىياسىي تۈزۈمنىڭ ئوخشىماسلىقى كۆپ ھاللاردا دۆلەت بىلەن دۆلەت ئوتتۇرىسىدا قارشىلىشىش ۋە توقۇنۇشنىڭ مۇھىم مەنبىيى بولۇپ قالدى. بۇ جەھەتتە جۇڭگو بىلەن غەربنىڭ قىممەت قاراشلىرى تۈپتىن ئوخشاشمايدۇ. جۇڭگو ئوخشاش بولمىغان سىياسەت تۈزۈمىنىڭ، سىياسىي تۈزۈمنىڭ ئىناقلىق ئىچىدە بىللە تۇرالايدىغانلىقىغا ئىشىنىدۇ. كۆرەڭلار ما گەپنى. جۇڭگو ئوخشاش بولمىغان سىياسىي تۈزۈمنىڭ ئىناقلىق ئىچىدە بىللە تۇرالايدىغانلىقىغا ئىشىنىدىكەن. 50-يىلى بىزنىڭ تىلىمىز چىققاندىن باشلاپ ھازىرغىچە ئامېرىكىنى تىللاۋاتسام ئىناق ئۆتەيلى دېمىدىڭ. لېكىن ئامېرىكا ساڭا ياخشىلىق قىلىپلا كېلىۋاتىدۇ. مىسال شۇنى ئالايلى. سەن قانداق ئىناق ئۆتۈشكە ئىشىنىدىغان دۆلەتسەن ئەي؟ بەلكى غەرب دۇنياسى كۆپىنچە ئوخشاش بولمىغان سىياسىي تۈزۈملۈك دۆلەتلەرنى رىقابەتچى ياكى دۈشمەن دەپ چاغلايدۇ. ئۇزۇندىن بېرى غەرب دۇنياسى جۇڭگو ئىسلاھات، ئىشىكنى ئېچىۋېتىش سىياسىتىنى يولغا قويۇپ، جۇڭگونىڭ غەرب ئويلىغاندەك ئەركىن دېموكراتىك سىياسەت تۈزۈمى ئورۇن بېرىدىغانلىقىغا ئىشەندى. ئۇزۇندىن بېرى غەرب دۇنياسى جۇڭگو ئىسلاھات، ئىشىكنى ئېچىۋېتىش سىياسىتىنى يولغا قويۇپ، جۇڭگونىڭ غەرب ئويلىغاندەك ئەركىن دېموكراتىك سىياسىي تۈزۈمگە ئورۇن بېرىدىغانلىقىغا ئىشەندى. لېكىن غەرب دۇنياسى جۇڭگونىڭ غەربچە دېموكراتىيە يولىدا ماڭمايلا قالماستىن، ئۆزىنىڭ سىياسىي ئەندىزىسى، تۈزۈم شەكلىنى تەرەققىي قىلدۇرغانلىقىنى كۆرۈپ يەتكەندە، غەرب دۇنياسى بىر تەھدىتنى ھېس قىلىپ يەتتى. بۈگۈن غەرب دۇنياسى جۇڭگونىڭ ھەيۋىلىك ھوقۇقنى ئەبەدىيلەشتۈرۈش خاھىشىغا ھۆكۈم بىلەن مۇقىملاشتۇردى. غەرب ئۈچۈن ئېيتقاندا تېخىمۇ ئېغىر بولغىنى، جۇڭگونىڭ ھەيۋىلىك ھوقۇقى، سىياسىي تۈزۈمى غەيرىي غەرب دۆلەتلىرىگە زور تەسىر كۆرسەتتى. كۆپلىگەن دۆلەتلەر جۇڭگونىڭ تۈزۈمى بويىچە ئىش قىلىدىغان بولدى. غەربنىڭ نەزىرىدە بۇ، ئەلۋەتتە، غەربنىڭ ئەركىن دېموكراتىك تۈزۈمىگە ئىنتايىن زور خىرىس قىلغانلىق، تەھدىت پەيدا قىلغانلىق بولۇپ ھېسابلىناتتى.